السلام علیکم تمام تکنے سننے آلے کی، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ جی اج فیر اک نویں جگہ چ موجود ہاں تے ساڑے نال اک بھائی ہور موجود نے، اساں کی معلومات دیسن اس جگہ نا کنا اور اتھے جیہڑا نا کس نا اے بیٹھک ہے تے ساڑے نال رہیو۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سب توں پہلے تے ساڑے تکنے سننے آلے کی اپنا پیارا جیا ناں۔ بسم اللہ جناب، فیصل محمود ناں ساڑا جناب۔ جی۔ جی سرکار۔ تے فیصل بھائی، اے دسو بھئی اتھے کس نی بیٹھک ہے، کیہڑے سرکاراں نی ہے، کیا کچھ؟ سرکار، اے میاں محمد بخش سرکار نی بیٹھک ہے جناب۔ ساڑے والد صاحب اتھے ڈیوٹی دینے رہے جناب، خواجہ سائیں محمود جناب۔ ٹھیک۔ اساں تو نکے نکے ہونے ساں پیا، ڈیوٹی بزرگاں دتی ہے، فیر او پردہ کری گئے۔ ٹھیک۔ انہاں نے پچھے جناب قبر اچھا، اتھے قبر جیہڑی نے اتھے بنائی۔ قبر مبارک ہے، والدہ نی وی جناب، ٹھیک۔ تے بزرگاں نی وی جناب۔ ماشاءاللہ، تو انہاں ڈیوٹی کتنا عرصہ دتی ہے اتھے؟ اتھے سرکار 35 سال انہاں ڈیوٹی دتی ہے جناب۔ 8 سال پیروں ننگا نے رہے، میاں صاحب سرکار نے دلو شریف انہاں نے مرشد خانہ میں سرکار نا بنیا نا۔ ٹھیک، تے اے میاں صاحب رہنے جیہڑا نا اے رہنمائی انہاں نی ہے سرکار نی۔ ٹھیک، تے اے اتھے جیہڑا نا انہاں نا اے ہو گیا۔ جی سرکار، بڑے سرکار، اللہ دتا بادشاہ سرکار اچھنے سے۔ ٹھیک۔ تے اللہ نے نیک لوگ سن، فقیر لوگ سن پیارے۔ بالکل ہی۔ اساں اتھے ڈیوٹی دار ہاں جناب، نی ڈیوٹی دینے ہاں جناب۔ ٹھیک۔ تے ستویں مہینے نی پہلی تاریخ عرس ہونا جناب۔ ٹھیک۔ تے بارش سی صبح، تے ہن تھوڑا لہذا موسم ٹھیک ہوئی گیا۔ تے لنگر جاری ہے جناب، انشاءاللہ۔ ٹھیک، جیہڑا زائرین اچھنا اسی لنگر لنگر جناب، جی ہاں، او تکو شاپراں ہی پائی تے کھنی عوام جناب، ٹھیک ہے، کھانے وی ہیں۔ وسیع انتظام ہے، جس طرح مرضی ہے کھڑو ہے۔ باوے جی نی دعا کھڑی ہے لے جناب، میاں صاحب سرکار نی جناب۔ تے ساڑے نال رہے تے اساں کی جیہڑا تھوڑا جیا اچھو زیارت کرانے آں۔ بسم اللہ جی۔ اے ناظرین، اتھے بوڑیاں نے بوٹے نے، کیمرہ مارو، اے تکو جیہڑا کتنی سوہنی اک رونق بنتی ہے انہاں بوڑیاں بوٹے نے۔ تے اللہ والے جتھے وی جیہڑا نا بہن انہاں نا ڈیرہ بنی جانا، جتھے وی جیہڑا نا انہاں اپنی جیہڑا نا اک بہنے نی جگہ بنان، اتھے اک رونق جی بنی جانی ہے۔ بنی جانی ہے، جنگل وچ منگل بنی۔ منگل بنی جانا۔ تے اتھے جیہڑا نا اے پار ہے وی او جگہ۔ قلعہ گاہ سرکار۔ قلعہ گاہ جتھے سرکار میاں صاحب نے والد۔ میاں محمد بخش سرکار۔ میاں محمد بخش؟ جی، جی۔ اچھا، جیہڑے کھڑی شریف والے۔ کھڑی شریف۔ اچھا، میاں محمد بخش کھڑی والے شریف والے جیہڑے، اے انہاں نا جیہڑا اتھے بیٹھک ہے۔ جی۔ اتھے جیہڑا نا اچھی تے سرکار نا نظام۔ اے اچھی تے اتھے جیہڑا نا سٹے کرنے رہے، مطلب اتھے اچھی تے اک ملوٹ شریف ہے جناب، میاں سرکار نی۔ بالکل یہ گل۔ اتھے ہے جناب، اس تو پچھے جاسو پارلے پہاڑی پر وی ہے جناب۔ ٹھیک۔ جی جناب۔ تے اے دسو بھئی، نال ہی جیہڑا پر تساں نے بزرگاں نے، جی ہاں، تساں نے والد صاحب نے۔ والد صاحب نے، والدہ صاحب نے، جناب، انہاں نے دوواں نی قبر مبارک اتھے ہے۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے وی کتھے ہے؟ اے مچ ہے سرکار۔ سرکار نا مچ جیہڑا جتھے سرکار نا مچ ہے اتھے جناب، مچ بالنے آں اساں جناب شام۔ مطلب جلے رات ہی نہیں پینی سی تاں او جلے اگ اتھے بالی تے جیہڑا نا، اتھے جیہڑا اللہ دا ذکر کرنے، ذکر کرنے۔ جی، اللہ اور اللہ نے رسول کی یاد کرنے سن جناب۔ ماشاءاللہ۔ بڑیاں محنتاں انہاں کیتیاں جناب، بڑا اک سسٹم سی پیا۔ ٹھیک۔ تے اے تھلے چھپری ہونی سی، تلاہ ہونا سی سرکار نا۔ ٹھیک۔ عوام اتھوں جناب پانی کھنی ہے جناب، جسی دردر شدر ہونا سی۔ اچھا۔ او فیر جناب لانا سی، اللہ نے اپنا ٹھیک ہو گیا۔ کوئی نہیں بیمار سی۔ جی ہاں، انشاءاللہ شفا سی۔ جی۔ ہلے دنیا کھنی ہے۔ تے اے دسو بھئی، تساں نے والد صاحب نے تقریباً 35 سال آنے وی ڈیوٹی دتی ہے۔ ڈیوٹی دتی۔ تے اس تو بعد تساں نی جاری ہوئی ہے۔ ہن ساڑے بڑے بھائی نے جناب طاہر صاحب۔ ٹھیک۔ او اوپر اے لنگر تقسیم کری رہے، بزی جناب۔ ٹھیک ہے۔ تے اس مارے او نہیں آئی سکے۔ کوئی مسئلہ نہیں۔ تے اے جیہڑی ہے نا تساں بھائی اگے ڈیوٹی جاری ہے۔ اساں نی ڈیوٹی ہے۔ ہر سال جے عرس وغیرہ وی کرانے ہو، لنگر دینے ہو۔ جی جناب، 12ویں نی پہلی ہونا، سائیں ہوراں نا ختم ہونا جناب، او وسیع ہونا، اس طرح کھلا نظام ہونا جناب۔ ٹھیک۔ تے باوے جی نا عرس ہونا جناب، ستویں مہینے نی پہلی تاریخ۔ ٹھیک۔ تے جتنے حضرات ہیں ساڑے پیارے سنگی نے، او وی فیر جناب حساب آئی ہونے جناب۔ اے ساڑی طرفوں جناب قمر جگہ صاحب ہیں جناب اتھے۔ ٹھیک۔ راجہ صاحب ہے بن رہے کالونی۔ ٹھیک۔ تے اللہ جناب بھلا کرے، کالا ساڑا جناب۔ اچھا۔ قمبر نا بھرا، کالا جناب، بہت اچھا بندہ ہے۔ جیہڑے جیہڑے جیہڑا نا مننے آلے، جیہڑے عقیدت مند نے، او جیہڑا حصہ بانے۔ جی۔ تے کیا کچھ جیہڑا نا ساڑے تکنے سننے آلے واسطے آخر واسطے وچ پیغام دیسو؟ اساں دعا ہی دے سکنے، اللہ نبی آباد رکھے نے، اللہ خوش رکھے نے جناب۔ نبی نے کلمے جیاں اے آباد رہون پیاریو، جتھے جتھے پردیس وچ ہو جناب۔ آمین۔ اساں اللہ اور اللہ نے رسول نے حکم نال ساریاں واسطے دعا منگنے رہنے آں 24 گھنٹے جناب۔ ٹھیک ہے جی۔ تے اللہ سلامت رکھے، اللہ خوش رکھے۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ بسم اللہ۔ جی ناظرین، تے اے سی اس جگہ نی ہسٹری جیہڑی تساں کی دسی ہے، اے بھائی ہوراں دسیا وی اے میاں محمد بخش رحمۃ اللہ علیہ، اے انہاں نی بیٹھک ہے، جے ولیاں نے جتھے ڈیرہ آیا اتھے لائی کندا، اتھے بہنے رہن او، تے اے جگہ وی جیڑی ہے انہاں نی جیڑا نا عقیدت ہوئی گئی۔ عقیدت آلے لوک ہن جیڑے، او اس جگہ کی وی جیڑا نا، تکو وی کس طرح جیڑا نا اک سنواری تے رکھے نے۔ اے اتھے اے جھاڑو دینے آ، انہاں نے والد صاحب 35 سال جیڑا گزارے نے، اس تو بعد انہاں اولاد نی ڈیوٹی ہے۔ اے وی اگے جیڑا اس سلسلے کی جاری رکھے نے۔ اسے نال ہی چاہساں اجازت، نیکسٹ ویڈیو نال پھر حاضر ہوساں۔ تمام تکنے سننے لگی سوہنے رب نے حوالے۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جناب۔ خیریت ہے؟ ہاں سب۔ کدھر آئے سو اتھے؟ اے لنگر کھانے سرکار آئے سن اتھے۔ لنگر شنگر ہویا؟ ہاں، لنگر۔ ٹھیک ٹھاک لبا؟ ماشاءاللہ، بہت سوہنا لنگر ہویا۔ تے اے سرکاراں جیڑی بیٹھک ہے جی؟ ایہہ گل ہے جی، سرکاراں بیٹھک ہے اتھے، اتھے آئے، اتھے حاضری دتی ہے، لنگر شنگر کھادا سرکار۔ ٹھیک ہوئی گیا جی، بہت شکریہ جی۔ اے بھائی ہور کیا بنڈی رہے نا، اے لنگر وچ اوکے جی شربت ہے جی؟ شربت جی جناب۔ پیو جی اپنا یاسین جی پیو۔ اچھا جی، اے تساں نا، اے بھائی ہوراں نا مکان ہے جی؟ جی، پکا؟ لنگر خانہ، جی۔ لنگر خانہ۔ تے اے ہے تکو جی، اے برتن پے ہوئے، اے تقریباً کتنے بجے شروع ہوئی سی دعا؟ اے 10 بجے دعا ہوئی ہے جی۔ 10 بجے دعا ہوئی سی، تے ہن 3 کا ٹائم ہے تقریباً، جیڑا 4، 5، 6 گھنٹے جیڑا نا ادھر تکو لنگر کھائی دی ہے۔ عوام ہے جیڑی، اے لنگر اچھا تک تقریباً 4، 5 گھنٹے ہوئی گئے نے۔ جیڑا کوئی اچھا انہاں کی لنگر لبنا جی اتھوں۔ تے اے تکو۔ اے روٹی پکی ہوئی ہے۔ ہاں۔ اے تکو اے لنگر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، خیریت ہے؟ ٹھیک ہو؟ اور کیسا لگا تساں کی عرس اتھے نا؟ اے جناب، بڑی رونق ہونی ہے اتھے جناب، عرس۔ اچھا۔ اللہ نے حکم نال تقریباً 4-5 ہزار بندہ روٹی کھائی تے جانا انشاءاللہ، ہر سالانہ اچھی جانا۔ ٹھیک ہے۔ اے اے بھائی جناب روٹی پکانے۔ اے بھائی یار، اساں ہوئی گئے سارے جناب، اساں اتھے کم ملی جلی تے کم شم کرنے آں۔ ملی جلی تے۔ مثلاً کوئی بندہ اگوں پچھوں مزدوری آ چکر کونی۔ ٹھیک۔ اے سب بندے گراں نے، کھوالے والے وی، پکانے والے وی، سب گراں نے۔ ٹھیک۔ ہاں۔ اے تقریباً جناب، اساں نی شاید تقریباً 20-25 عرس ہوسی ہے۔ ہاں۔ ٹھیک ہوئی گیا جی۔ جم جی کہ اساں 97 تو شروع ہویا سی جناب، اے پہلا عرس اساں کرانا شروع کیتا سی۔ ٹھیک۔ تے ہن 2025 لگے ہے۔ تے اے جیڑی اوکھی جا بیٹھک ہے، اے پتہ اس نے کس نی؟ اے بابا رتی چھپڑی سرکار نا، بابے رانا۔ تے المعروف ہی ناں بابا بوڑی والی دربار ہی۔ ٹھیک۔ زیادہ یہ ہے مثلاً چلی رہیا ناں۔ رتی چھپڑی تو مشہور ہے، جی؟ جی، رتی چھپڑی تو مشہور ہے۔ تے یعنی کہ جیڑا نا میاں محمد بخش صاحب رانا جیڑا اتھے بسم اللہ۔ اچھا نا سنا۔ ہر ولی نا اتھا گزر ہویا جی، ہر ولی نا، مثلاً دلہ شریف والے سرکار، جناب میاں آفتاب عالم سرکار، ٹھیک۔ میاں سلطان جی، یار سارے مثلاً اتھا۔ بالکل، پتہ کیا چلا، ولی اک جس طرح اساں چار بندے ہیں، اس طرح انہاں نا وی اک جیڑا نا بہنا ہونا سی، جی ہاں۔ سسٹم ہونا سی نا انہاں نا، او وی جیڑا بہی تے اپنا گپ شپ لانا یا اپنی اللہ اور اس نے رسول نی عبادت کرنی، او چار کٹھے ہونے، جی۔ او اک جگہ پر جیڑا بہنے سن جی، اے انہاں نی سرکاراں نی بیٹھک ہے جی۔ جی ہاں، جی ہاں۔ بہت شکریہ جی۔ ٹھیک ہے جناب۔ اللہ نے حوالے۔ اللہ نے حوالے۔